عم وعدكم غير مسجن زودي وهم نفلت أنا قدم ميلو سرح نير نيو على تكنولوجيا زرف تاعهم أون هيدروكلوريك أسيد مهازن أفراسن هم أون إنجينيرينج ميكانيكال إنجينيرينج دكتوريت سورس حاويسو إذا طبعاً إذا سلام مالت كل عينة زرف تاع سرحن بعلمها ينير خازن سرح سينا ما هزتا أخذ سرح لها خازي سرح قاعد عمي يولي ليستا ثلاث إفرياسي استكخادي لا كنت يا مس إمو زاوركت زي على كنت هاولي مسرجة تطيرو إمولي إني ورقة أوكي إذا كنت ما هز زودي تمسيلك خلت كنت عندي مزلو نعمن يوم يخاتو الخايو ها خلت يوم زلو تخوينم خلت خوينم سرح دي بوزحو تيسرح كوزح هنا خوينو أمامكو كنت سلال تفتريو تخوينم بخلت بيروري صحفيو سيرهم حتى من اللي دلي يا خوينا مولا كله خسي خلت بيراي زلو نعمني بيراي خاتو الخايو خلت بير أمنيو قنت عندي تفتيرو في تمانجو زي مسمع بأس تفتيرو تاهم خوينم تعيشهم زبأسنا سلام دي نا سلام بأس دلله الخايو أزودي خستين ديو نعم قربل كي سمعنا هزن تاي مسيل كاتب بأسهم زل حمت قداه سون ومبريا بتاع ومبريا همزة أخوينم زلو ومبريا تعيشهم ومبري كومبر قالوا ومبريا بقى ومبريا بأسهم قدمي لكم مالك نقولنا حاول كاغزا كنا مصلم نيرنا ومبر مولين يغزا كفلو لسين شمنت شو التلفون حتى ومبر سيخوني خالي ومبر يوا خالي ما كايني خاليني خالي ودي لها موز خزسي نسماني خا نامن دغافي خا انا مانشستر ومخزي لك الله اخل تيمنيو حزي لموني كنت لموني بيري خطور خايو اخل تيمنيو هو ما أنا زوارقت كوكم أنت الشخوتو أنا مهتمي يدلني أنت الشخوت أي شخوت زوارقت حد قالهم كخد موسي لك الله خلت أنتم بيرو حزنا من يوميو نمن يومي تول خايو نمن يوم بيرو هو خلت بيرو ينزل له حزنا من يوم بيرو تول خايو لا زالي تقنفل هذا لنا منقستي حنكاس يخون أنكال يخون هذا لنا منقستي جاو منقستي هذا لنا منقستي أنا خيرنا أنكال مخانون نعرنا حنكاس مخانون نعرنا كم حزب متن كابسة موسى عايزلنا مفتاحي تزيل كله عقم زلوا بملو تمنجاز حزب بملو ببخاويو لله يزجوروا لهم تخيلوا لأن بعلتنا هنا كنوا ده سجى ما ينفتحن أب تعيش ممكن أتوينا ناي بوليتيكا بارتات الله أبا نزول ناي بوليتيكا ودايد ما يفلتي تناي بوليتيكا بارتات يحلوا يدلي أنا إل سجى من بعلن يفتحها كميز مثلاً حزب قدايجن بمنجستي يوك فتح زلوا منجستي يبعلوانا خوينك فتح زلوا منجست دما وسانة وسينو كفتم ده زي غل كوينو وسانة وسينو أب تجوار كوعل ده زي غل كوينو أبي يتسجم زلوا نعدنا تفوتر حبتس خالي تكمل له بقليلو نمر أي أول حي شاف حزب زلنا مرداتا عصرت نتبي ثلاثة نتبي حمشته خنتال وركي كابسة من معرب نبي هراو بنك خيديو بكمرشال بنك ناتجزله إذا بهذا العداء كحسبه كله أو عمت $1 بليون يزهون $1 بليون نتجراي بهذا ناوز عشرفس عصرت خلت نتبي حمشته بليون بر مالتي بحاجرو ناي تجراي منقسم ما خلايا منقسم زلوا جمنا ناي عمت باجت مالتي حجون سراويت نحي واحد لقى خون اللوزبل امنت زخون يكون حيلي بلون نحنا وانت خون يبلنا نقدر جن سراويتنا مالت ناي مخاطر حيلنا عقم من سلا زخونه إذا هزبزي أبكبيد نهلون حدقة ودي قبض بالنا لساعات هلونو زو حسو مسألة ورفعتها زرقة قص قدات جن دوك بالسلزلوا زي نابك له تطاوقو خابك له خجلسي خابك له حرقية نابك له كيف بهاليلو زفت أرز خون يكون عينات مول والكل سلزي جبوا أبكم زي زبالة أكيدات مول والزفتر حيلين والكسبن لا تقالس كمكادي مخاد يكالين يجباني تقرأي هو حد كل تقوين إزبل بسفحيو من قصة أسق برا اللي زلوا هنا تاتي خمسين ريال زلنا
ህወሓት ሓደ كلاي هوحات حدا يطرح أنت كولس تما عدادا وهوحات وي مسا هوحات أنا ون هوحات يزبلون أين قبلن أين فلت أنزول اللقنتات مرد أوني توزع سالساي هوحات أفتاق زيهم محدار إتاب بسمم عنت ناوشتي بوكلت حزب تግራይ ውን بكونفرنس بيلنا استفترت ናይ ካቢኔ መስረታ አባ ህወሓት 50 ትድመሮ ሓደ 50% ትድመሮ ሓደ ቦታ ናይ ህወሓት እዩ ኣብዛ ቦታ እዚኣ ውን ህወሓት ቦቱኡ ከተዓራሪ ግቡእ እዩ ከተዓራሪ ውን ኣሎ ስለዚህ ናይ ህወሓት ምድሓን ናይ መሪሕነት ህወሓት ምድሓን ከም ምድሓንቲ ህዝቢ ከም ምድሓንቲ ብሄር ተነፂሉ ክረአ ይኽእልን ኣይግባእን ውን በዚ ምክንያት ህወሓት ምድሓን ተኻሊ قلف استراتيجي مريحنات واحد مدحان تخلي قلف استراتيجي واحد تفلالين تفتات غير خدحنا الله نوشتو مقام مصراي عقمتاتو من محياش خمزل له خوينو حلواتنا خنا حسن دحر كوينا كم حبرة تسب كمتي ابزح وانا تفتينا ون زخونا يو ابز حلفه كلتشن 10 3 نبرسينات جونوسايد تفصم تولو زرعنا حبرة بوليتيكاو طنكاري يونيتي حبرت حزب تግራይ كمتصلوي تبتينا عد 10 عد 20 حسبنا كنتفينا ስለዚህ ከም ተጋሩ ታ ፖለቲካው ሓድነት ግድን ያ ተድልየና እታ ፖለቲካው ሓድነት ኣብ ትግራይ ዘሎ ህዝቢ ኣብ ካልእ ከባቢታት ዘሎ ህዝቢ ኣብ ዲያስፖራ ዘሎ እዚ ብሄር ንቅድሚት ክስጉም ሕብረተሰብ ትግራይ ንቅድሚት ክስጉም ቀልጢፉ ከም ዓራረይ ዘሎ ድሕንነት ውድቡ بحفشة دحنነት لهيكو بفلاك دحنነት وحاتن أمرارحون زملكاتي بزح جزء دحنነት وحات بهاي الخل علت الله سبعة سجاجي ونقر الله أبزوان زي تفات وتسأل إيه ناهيز بتقرأ إن قدمت بسقام وأبعن كليل مئتاو انت تنكرون حوحاتي انت دخيمون تدخمت فترون حوحاتي تفتي تساليو ابز اوانزي دحنነት حوحات دحنነት حزب تግራይ دحنነት بهر كوينو زتريالو تاريخ ينازنينا ابز اوان حزب تግራይ كمرحو صنحه ودب حوحات بفلاي مريحنتو ام مسرتاوي دخمتاتن شجراتن زودقلو اوانن غزيين سلازخونه نحزب تግራይ مريحو نمسقام هوحات قدم حج زنور عقمتاتن تخولتاتن بخبيد تشرشيرو اب صقم زودقلو غزيه سلازخونه እዚ ህዝብ እዚ ብሄር እዚ ንቅድሚ ተመስጓም ከቢድ ፈተና ኮይኑ ዝተራእየሉን ንናይዚ ህዝቢ ናይ ህልውና ፈተና ሓደ ዓብይ ምክንያት ኮይኑ ዝመጸሉ ግዜ ኢና ዝኔና ከምኡ ገይሮ ፍልጦ ሂቦ ይሕወሓት ክድሕን ንባዕሉ ስለዝደለየ ስለዝግባእውን ጌታቸው ሕዚ ኣብ ጉዳይ ህዝቢ ትግራይ የለን ኣብ ምፍራስ ህዝቢ ትግራይ ኣሎ ሕወሓት መሲሉ ኣሎ ንሱ ድማ ተጫንፈን ተዝሕሸ ካሊ ፓርቲ ሒተን ተንቀሳቀስ ጽቡቕ ነይሩ ተሕወሓት ግን ህዝቢ ትግራይ ዝዕበየ ሕወሓት ስለዝኾነት ሕወሓት ንጌታቸው ዝኣምኖ ሰብ የለን ከመይ ንግበር ግን ትዝመጽእ መድረኽ እዩ ተነጊርና ኣሎ ኣብ ህዝብኩም እተው ቁረቡ ተራዳድኡ ሓንሻ ይህብና ኣለና ዝኾነ ነገር ተራኺብና ኣለና ምስዝና እናበልኩም ጸጥ ኣይትበሉ ንስኻትኩም ወን ክሰርሕ ዝኽእል ሕወሓት ይስራሕ ካብ ዝወፃ ስራሕ ስለዘይለ ኣይትሕብኡ ጽግም ነገር ምሕባእ ሕማቕ ምሕባእ ዘዋርደና ዘሎ በቃ ኣብ ርእስና ዝዕልሉልና ዘሎ በቃ ህዝብ ብሰዓቱ ዝጸገመኩም ናብ ህዝብኩም ውረዱ ህዝብኩም ከዓ ይሕግዘኩም ዝስተኻል ነገር ካህሊ ድማ ጥራሕ ምሕጋዝ ኣይኮነ ጽግመኩም ነገር ታህሊውን በዚ ክዱ حجزكم برهان قبر يسوس كنتي واخ مرح المقاله وا مسمعات قبناتو نزي عجوز خيد مدسي كله بطعمي يحزن بطعمي يحزن مسوسي سلف مدسي كله كم حدنات محنا بمولو امسانا يلون ودبي صحفت وانت عاصي يزلو ناي تقارلت محمر او زوايز مسقب زلسه ودبيت صحفت بهالكاس يبلنا تاو دبيت صحفت
سلازي حزونت إمبيز بهال وفري إمبيتا كقصل اللوا جزيك وسد يولن جزي بزوسد أيو واجا زخفل النازلو كاب بحجي واجا خنكفل كنت أتيبنا هزمنا سلفنا تيم بيتانا ولا قلنا خنوص دخن كده لنا زمان كانت زيهم نت يولهم أبحق قصصر كأطولنا اللوم نسيت راح يكونن تزفرس بيت مخرنا أنا كل لون يملسلنا كل البيت مخري هزبي يماريتوه هو حتى هزبي يماريتوه دك أسينو أنت نقنا ساعات كوينو تذكريهم كممناكم دا تبهلنا تفناكم أديتات كتبخ يا أخن دا تبهلنا إناكو مرجع كايدنا شعت ساعات كأوتيو هزبي بنقيس مريتو هزب زمرت بيت مخري ملس زيحتوت لنا التي وعلي بريتوريا ما فتسمي إزب الأكل تزقربس وا إذا يوم تعيا تزغنو هزب كويس دانيو هذا شعت راح ديو أود بسحتات زفتر أفلا لا يزفتر كل جزء يفتر يقلي كم تتبهلا زخيد يخيد حقنا خبر استحيلنا وحق زنا خللو أبتشجرينا نينا وعلي بريتوريا زي فتسم جزياو من محدار زبها الأكل تو هوا مدب زي فتسم أبكالي بخلة زوعن بحق يتحازل ناس تكاون يتكلنا إذا ما رحتنا نبرها كوت خلو من سينا كابتشافنا بتشاف نبرها تختلوا موتيو مسوات النت كفيلو كله مصدق أنا وطينا إذا حزن تنفس هذا اللي لازم مدرخ زيا نخين نركب كأحزي يجأنا نقولنا له وحدات يومكم بزحات يكونن حزبكم سان عايزني حزبي يصبي له مدرخات محور دقنو سيلة طفئ مراحس كن نقبل لي نقبل حوحات عمي غيرنا عسر تغير حوحات تبدلنا عسر تغير صقم تفتر فيت بفيت اتيوا منقرته يحصوني صقمات هلو قريني ادتا تخنينا حبرالنا يلاكو عرسن قفيتا تقبر لا حزبا مصيا صارقانس لحوحات لدو تግራይ አዲስ አበባ ቃቢር መጽዮ አብ ትግራይ ክነብርየ መዋሉ ብጣዕሚ መነወሪ ከሓዲ ከሕዳም ስለዚ አንሕና خزلة عينا نبلنا قرو مزحة حللة أيو بيت مخرج تكاير تلا بيت مخرج تتخايرس دحر مرس على بيت مخرج تأيي لدنا قوينا له لبنجر بتعمل كرّله كونسل بحال كنا قومينا بكونسلنا كن من رحيلو كونسل بحال أي في اللي تياب تجراي نامن مسارحي كونسل ماله ناتم خزي بدقة خوينا ملك أفر له حيلي سبيتي تحوصل لسؤال تحوصل من سيا يحوصل للمسألة جريو سلزي تخكلني يا خوني كفرس يولينا وسيناينا جن كل البيت مهرت تفرس له وظافة زازا خوينا ناس إحنا تجمت إله ما خززي كنقبل لين نقبل بع سلزي بتعمي منور الخنا أب تجرايس أدو تجرايس بمسافة تتمليسات تجزأ لين جزاء با باند حزونا يمرحنان باند حزونا يمرحنان باند سيمرحنان حرد وامتت نسأي وامتت يا باند يمرحنان بفتم تقالستي أنا حزون نيرك نعبي نناس دكناون أو قال سيم زلوا فتح يولن حزون نحناون أو قال سينا زلنا أي خن دكانستي حزون هزو حيز زي يقعز مرحي كونن هزو حيز زي يقعز مرحي كونن حزون نساء يخبل دلي سلم كتول سلم نبل وحتى لكم قاقولا حنبل نمن امنتنا ود وحوحات يزلو ما نم كود وحوحات استفليه زي الرأي يبنان حجو وانت قالستينا صباح وانت قالستينا صقمات وين شجرات كن حرفينا
كل جزء حواحات بفتنا كم تسقرون نفلت إن أمننا بفتنا ناون كنزل قينا نحنا نعود حزبنا هزون صباحون مس حواحاتي እንኳን ደሐዝስ አፍት ጸልማት ጊዜ አብ ከንዳ አብ ቤት ትምርቲ ተደርብዩ ህዝብውን እምባይን ግዛእን ይሉ ወጪና የይና ሕዝ ግዳይ ምንም ብርግጽ ባጀት ዘይሓዘን ሓደ ኾን ኢላ ኣይሓስብን ባጀት ዘይብልና ኸምዚ ምባልና ብጣዕሚ ይሕበን እየ ንምንታይ ትባጀት ዝሓዘ ፈረስ እናሸለመ መንእሰይ ቅርሽ እንደሃበ ንመስተ እንዳመስተና ኸደን ገዛ ዳተኸፈለ እንተሰርሐ እንኳን ዝምብርከኽ አደ ትግራይ የላን በዚህ ትምብርከኽ አደ ትግራይ የላን ንምንታይ ገታቸው አውዕል ፕሪቶሪያ ኸይዱ አብረህት ኢሉ ተዛሪበ እዩ ናብ አብይ ኸይድ ግን አብረህት ረሲዕዋ እዩ ሕግን ስርዓትን ክኽበር ከም ነገሩ ገበነኛና ሸምካ ገበነኛና መደብካ حزنا مقلة خنتيباس بود كافهم مصراي تغيرلهم كنت حزولهم كوي برانا درزر كوني ود بكن كاسري اصاري عاد خلت سلسته ربعات يلنا زيام حقي حطوت لهم كاين له زنها حق متحاس بسرو رحمن قطعون زلهم بجبن الأسر أبلع لي بيت مهر مسح عن طرح يكون جبنيا كانوا تنجبنيا هذا اللي تشوف لما تدور ناي جبنيا مأكبي كوين زم مدار تقرأ ناوز بتغير باش نقولوا أبناء كباب الناس يا ريفورم هذا بحالو تفضلوا بتحسوا صار لوطي صار ريفورم زيات بحال تجدت النجار يولان نزي أن نفرس كيلو هيلون حواحد موقع يرفض بهذا سلما سرعة اللون ما نقصن ود بالمفلاي ولا فلتي بس أنا حي حدش نجار يكون بود ونز فلت استقبال زمارة حزونكم كم حدش إنه سنوات قدرني أخيرا زي مقراص تايم وار أجر تعالي هنا يندي زبال جنزب نتقرأ مسألة جنزب كنا جنزب يزبل عزل لبز بارك نقرأكم بقول كسبات من دم وزوج سزل بعصر تشحات في إيش دلر شو هوا فنقول يا ميديا وسام مزارو دلر ما يتقرأ جنزب صدرا سوى مع أنت أنا تحلبت نحرم الإسي نمعل دخلت شحرش أنا تغفله هو خلك تصفر كنت أتأكل زخون علامة زي ولهم أبهز وردم زخانة شرفان كسر حزي يخلو من تبتب تندأك ولا زوعلو زفترة اللي عدل تطلع ميدان الفترة اللي مزلنا كم مريح النت حواحتي هز الدحريقات تسلفوا سراوي الدحريقات تسلفوا ملسة استفادت تأكلت الدحريقات تسلفها منها الليو ملسة اللي كان مسزها زتيها ودي بك أو حتى ساعات بريك تكبر سبر نقا سيركا صراحة خيس الراح في تبرار أكله خي خورينا تبحاله هزب الساقيلو من قدي زنا وحل من قدي أقباب الناس زي واللي بسوا سلازي كاوزي وريتنا تلعينا حطينا وزخونا من لاش كوها ومزقبا عدقرات من محدار بطعم يزقرم أبزي كن هزب زي مرصو سب زي يفلطو بورقة زمت أسب أمو سلسته ورحملو عد خلق إنا تمحايشة خلق إنا تسرحة أبزي عدقرات زي كن حطونا يهزبي زي ملس أول برد راح تقميت دوما زبلع أقميتك كم يزمسل من لقاس يزقبر زلا بطعمي يزحزن مالتي نمنتاي نتهزبي نعقات يزي زولانا نعقاتنا هزبي يو نمنتاي أوزي مكر بيت الله مكر بيت زي وصنو مكر بيت زي شما أمسي أقميتك دوما زبلع عمو هزبقن عفتحتي يترقصو بوتا لا توهابه تقالت كوي واولو بوتا كله عدتات تاخوينا يا عد قران مينا تشفتي تاخو في لازلا نمنتاي بلا عد راح زل تقمتا نهزو زقلقل زي كونس سراوي تقراي نهزبي تطويلو نهزبونا دحين وعيو
هزون نتقرأي زت فحيل النيو خفيلو سلازي بوتو يخد حزة زلوا دمت هزب تقرأي كسمع يزلوا لعلنا تحقق الرقاقة زلوا لعلنا تحقق دحر زي اللجن زي المت لعلنا تحقق سلازي الله تاخوين الله أو أنقول سنت على هيك كله خندته هاله هزبي واقع خفل زي جبوا واقع زخفلو نيسو هزون تواقع يقص الله مالتيهم سلازي تعيخ زله تمنسي نافزي كونه نجار يخد الله عبزي زله منسي عند حر زي تعدله وقرن تعديلا مغلة تعديلو حوزين تتعديلو نعد قرات منسي تاي سلازي خونه يزي عدل تاي زخونه تسراسو تسجاده لاي تخويني زي وهاو تتوكس الكاي تتوكس ناته هالن من تاي من تسرعت بقى بسرعة نخخيد منتان سرعة نخلمد منتان سرعة نخنص منتان أورس خرطت موالم من قصنا حوحت ونسي حوحت وانت زنقع الله سلازي قلتي فاسي وسان الرقاقيصة حوحت برقص حزباني حزبات قم زلتي ون حزب ايتي ون حزب ايو قندما تتقيمنا سلازلنا تشقيرنا سلازلنا تفنقلون كملسو سلازي قالون عدهم عدنا ملسلنا ناهنا ايو وا مرحتنا وني طرفي ام زلو سلازي التاريخ سرح سراويت تግራይ جنرال تግራይ بر بزي يخونو سبات ني حاستنا تملئ حاستنا تسمع كنا شونا تخكل سلازي كونه ابي زلخ حزبون تردلنا بزيا اذا حسابي كسمعنا هي حسابي تقرب اتقني قلنا ينهي سبت حريدو خساره تقنتي بز دبري لغزينا هنا أبعلت ما يمسان كو خساره تقنتي بسلسته ورح استرخب سبني من قتالي زي تفلته وا صقمنا الله يشكرنا الله شفاتي بزحلو زيناتهم تقم سباتي بزحلو ابي رخيب من هوتيل ازور عزلو وا هوتيل دبر دمس انا فتوتنا خينا مسي سدرا سواته سدرا سوا واصو تهايلم كان كو واصو زي قالو اي واصو سدرا سوات احنا جن اي رخبنا احنا نفلط نقاماقم نقمقم نصبحيت بحاجه خمعلك خم حدر كايلنا انا برقيم حدنا وني نخد انت قادل تحوحت قيمام كو واصلنا زياتم سلطان نفرز زلوم حزب تግራይ شنفلل كبلوا تمالب سامره زي تغبره ነገር ኮይ ተጸልይ مسراوي تግራይ ዝመጸለም ታሲ እተም ከምዚ እናበላ ታይ ሰራዊት تግራይ ምጽሓ ጉንዳይን ምጽፋዕኸ ሰላማው ሰልፍ ጎሩ አጎንኩም ለኹ እናበለ እናላዓለን መናዓሰይ ከምዚ አይነት ስራሕ ክስራሕ يقتلنا الله تمسب أتان قتللنا أتان تفعلنا عدقرات حزبي تفعي زلو وحس يقنا الناس راوي تقراي بتعمي شقيرنا زلو أبس أقامينا زلنا سراوي تقراي سي وحس كنا النابلوه نخي تأكيبنا خمزي الناسي تأكيبنا خينا أقاماتنا ناب سراوي تقراي ون تبزي بقربات مثلنا زلو خينا تتزاربنا إيه أقام يولون نتافينا زلنا زبل اي حساب زلني تبيري في بهال ነገር خمسان لكم نخص 50 عام يا اغلو بقى او هذه وانا خلو ناجزو منكستي صراح هيو قيلنيو هنا مجلس موصا مجلسي موصا زمانكستي زنا مجلس منكستي مجلس لغونه ነገር 50 ቆይ ሰራዊት ያ 50 مجلس لغونه ነገር actual لغونه باور يول actual لغونه باور 50 قبل 50 قزز لي بيرو ጸጥታ ለዩ እዝዘት ወይ لغونه محاور لي እዝዝ ቆይኑ ታይዶ መንግስት ነው ምን ታይዳ መንግስት ተባል ተቆይኑ እኮ አቱምሳ ይዛ መንግስት ስነት ለአክል بوعل بريتوريا አጣይሽ ካና ለኻስ مسحاده تيم مسحاده فاكشن مسحاده جروب لازم سلطان ليولو خمسي كومبيرنا تجارك نبرنيكا زلالم ثلاث أربعة عامات ثلاث عامات كوجر لهزب تجراي قدامي مرجو سلام طرح يخون زلو قدامي مرجو مالتي لهزب تجراي زليو سلام طرح كاطورنت 5 سنتيم زطرفه ነገር ይው لهزب تجراي اذا خن زلو ቆይኑ ናይ تجراي ጽብቕ ነገር مسمع ምርአይ ደስ ዘይብሎ መመራርሓ ተጋሩ ድሕሪ ሕጂ ንኽምለሱ ንሕና ምንም ነገር ድልየቱን የብልናን እዚ ነገር እዚ ግን እዚ ውድብ እዚ ሰለስተ ግዜ ንህዝብ ትግራይ ዝኸሓደ ውድብ ሰለስተ ግዜ ማለት ሰለስተ ግዜ ዝኸሓደ خሓዳም ውድብ ይብስሩ እዚ ውድብ እዚ ማለት በመጀመሪያ ቅድሚ ህዝቢ ውድብ ትድሓን ዝብል ቅድሚ ተፈናቀልቲ ውድብ ትድሓን ዝብል ቅድሚ ዲዲአር ስንኩላትን ብኽብሪ ዝተሰናበቱን ጀጋኑ ጥቕሚ
ውድብ ትልሓን ውድብ ምስ ልሓነት ሰለስተ ዝክግበር ኢሉ ዝዛረብ ውድብ ጭራሽ ኣነ ሲኦል ከኣቱ ጥራሕ ዝምነ የሉ ዝውድብ እዚ ተመሊሱን ህዝቢ ትግራይ ክመርሓና አይደለም ቅድሚት ኮይኖም ድያት ይገበረ ማለት ነው ለውጥ ማለት ብትግራይ ወለዶ አው ለውጥ ማለት ብትግራይ ንሕወሓት ካብ ወንበር ሓሊካ ሙራድ ማለት እዩ ባይዘው ንሕወሓት ስነ ሓሳብ ካብ ናይ ትግራይ ጠረጴዛ ኮርድ ክኽእል ነው ባይዘው 50 ዓመት ውድቀት ዘምፀአ ስነ ሓሳብ ኣብ ትግራይ ክልወጥ ዘይኽእል ንሓደ መራሒ እምዝሓትት 4 ዓመት እናገምገመ ቦታ ይቀይር ናይ ሕወሓት ኮት ተሓታትነት ይውሉን ኮ ናይ ሕወሓት ውሽጣዊ ሰራርሓ ኣብ ኣጽኡ ዝተገምገመ ናብ ዓዲግራት ይመጽእ ካብ ዓዲግራት ዝተገምገመ ናብ ካሊ ወስድ ውሽጣዊ ሰራርሓ ክግምገም ነዎ ምልኣቱ ጉባኤ ግዛዕና ይገምገም 4 ዓመት ሓደ ሰብ ይገምገም نحنا نطلبو زلنا لوطي نحنا نحطو زلنا لوطي مالك نحنا ندليو زلنا لوطي حوحت مرحو لوطي ايكوننا ندل زلنا بايزو نحوحت كاب سلطان خنيقو زور لوطينا ندل لنا حوحت من يا حوحت السخم تحد فنجان حوحت سلازكونكم ايكوننا ندكفكم السخم ناي لوط شوحت سلازلكم ايكوننا ندكفكم لنا منغست سلازكونكم يا ندكفكم كم منغستነት እንተወሪድኩም أمنينا خند فريقكم بايزون تحزوان نيكم ما نقصت سلازكونكم يكون ندقفكم زلنا نبر شفتكم دس زل هو حد سلازكونكم يكونكم بزرو حدا ما حزاكم منيو بقلت وقع ما حزاكم مسي منيو بس منيكم تصرحوا فيدرال منقصبي هو قبل تفتموا وبدرجو كو حتى يخلو سب اب تግራይ اب استفصمه قبل يتزلوا سب كله حتى كله حتتي ناي محتاج تخوي نسي كحتتي ابز داراشون زحتت سب كيل يغلي ما حزاكم كن منيو مس منيكم كتصرفوا مس منكم يكم لو تختمتوا هذا اي شفن مس كستاي يخد تي تناي لو شوات كيلوكم يغلي يقولكم ندل دمدامون يبلين انا لنا يقولوا سخمون السم شعبيا صرحوا لو تقولوا لهم سخم مس منيكم تصرحوا لهم مني ما حزاكم انا زي اختم له سواي دلي مالتي بقلت تقرينيا مالتي السم الشعبيه يصرح له مسكالون يصرح له السخم مسمانكم تصرح لهم مال بقلت ديالوكو قخلنيو نا ومبر تمصو وقت كولنيكم كنما يطلو خنكل انينا امبرت زي كوينوسي السم الشعبيه بايزو نحنا زنا يحزو ولدو مالتيو كطفاكم نحوحات كاب سلطان كالي مزخل حيلي على انزفطيرو كاليكم يبايزو سلايكم سيخ كولكم يزو ولدو كتفاكم مزدل حيلي صريحو عليكم يبايجي زياو توحطوا واخد كولو نيكم سوكو ريفورمر نبر እንደው ማይሆን ሰው ጋር ተሻርኮ ምክንያቱም መጽሐፍ ቅዱስም ይላል መጥፎ ባልንጀርነት ያጠፋል ይላል ባድ አሶሲዬሽን ይላል አይ መጥፎ ባልንጀርነት ያጠፋል አቃለሁ ባልንጀርነቱን የመረጠው ራሱ ነው ምክንያቱም እሱ የፈለገው ኢሳያስን አጋግሎ የሆነ ጠላቱን ያንበረክካል ዋና እንቅፋት የሚለውን ለሱ ሄጅሞኒ ለሱ አምባገነንነት እንቅፋት የሚባለው የትግራይ ህዝብ ነው በነገራችን የትግራይን የማስተዳደር ፍላጎት የላቸው ጠፍቶ ነው ማየት የሚፈልጉት ትግራይ ተዳክሞ ኢማስኩሌትድ ሆኖ ተሰልቦ ማየት ነው የሚፈልጉት ሁለቱም ተመሳሳይ ነው ፍላጎታቸው ሶ ይሄንን ትግራይን አዳክማል ከነሱ ጋር ሆኖ አማራ ይዳከማል ኤርትራ ይዳከማል ከዛ በአዲስ ጉልበት እንደ ሽመልስ ልዩ ኃይል ብሎ ይሰበሰቡታል እሱን ደሞ ይዞ ታንክ ያንጋጋ አስመራ ይገባል ቀይ ባህር ድንበራቸው ነው ይላል ከዛ የኢትዮጵያን ታላቅነት የመለሰ ተብሎ በአማርኛ ይዘፈንለታል በርካታ እንደዚህ አይነት ሰው ገለህ መጨረሻ ይዘፈንልሃል ግን ደግሞ ዘፈን አለ የማን ቤት ጠፍቶ የማን ሊበጅ የሚል ዘፈን አለ የአማርኛ ዘፈን አሁን እዚህ ውስጥ የእውነት የምናምን የሐቅ አድራሻው ይጠፋል ግራ ነው የሚገባ እንደማልቀስ የሚቃጣዋል እንደዚህ አይነት ችግር እንደዚህ አይነት ነገር ይፈጥራል ብለን አልጠበቅንም ይላል እዛው ደግሞ ትንሽ እዛው ቆይቶ ሰራዊታችን ጠንካራ ሰራዊት ነው ይላል ሻዕቢያ የታባቱ ምንም አቅም የላቸውም አረጋውያን ናቸው ይላል አሁን ይሄ ሁሉ ማደናገር የአብይ የመግዣ ዘይቤ ነው ያስተዳደር ዘይቤው ነው ከማደናገር ውጪ መኖር አይችልም ሰው ሰከን ብሎ የሚያስበበት ሁኔታ ከተፈጠረ ከሁከት ከግርግር ነፃ ሆኖ ካሰበ ሌላው ይቅርና የትምርት ማስረጃ ከየት መጣ ብሎ ይጠይቀዋል አሁን እዚህ ላይ ትንሽ ከባድ ጥያቄዎች መጠየቅ ይጀምራሉ እሱ አይደለም አብይ ርዕስ እዚህ ጦርነት ውስጥ በሳምንት ጨርሳለሁ በ72 ሰዓት ይዛለሁ ይሄ ሁሉ አልሆነም ኢትዮጵያ እንዲጠብቅ የተባለ ሰራዊት ህግ ታስከብራለህ ተብሎ ሚሳይሎች የተኮሰ መንደሮች ያፈረሰ መጣ ያመራር ዘይቤው
ፈረንጆች ሞደስ ኦፕራንዳ የሚሉት አብይ የሚመራበት ዘይቤ ማደናገር ነው። አብይ ምን ማለት ሰብስታንስ የለው ከትምህርት ማስረጃው ጀምሮ በማደናገር ላይ የተመሰረተ ነው። ስለዚህ ጊዜ ወስደህ ሰከን ብለህ የት ነው የተማርከው ብለህ ብትጠይቀው የሚመልስልህ ነገር የለውም። ለምሳሌ ትምህርት ቤቶች ተዘጉ ለአብይ ደንተው አይደለም። ትምህርት ቤቶች ወደ ጦር ካምፕነት ተቀየሩ ለአብይ ደንተው አይደለም። ዝም ብለህ ከ7ኛ ክፍል ድንገት PhD እንደደረስክ መደስኮር የሚያስችል ድፍረት ካለ ትምህርት ቤቶች ቢዘጉም ችግር አይደለም። ሰው ማደናገር ዋና ሞደስ ኦፕራንዳይ ነው የማስተዳደር ዘይቤው ነው። ትናንት ወዲያ የትግራይ ባለሀብቶችን ሰብስቦ አማራና ሻዕቢያ ተጋግዘው ጉድ ሰሩን እንጂ አላማችን ይሄን አልነበረም ይሄ አልነበረም ይላል። ለነጮቹ ይነግሩናል። እኛ የአሜሪካን ሴኔተር ጠርቶ አማራና ሻዕቢያ ከአቅሜ በላይ ሆኑ አላሰብኩትም ነበር እንደዚህ ይላል።